مگر چونکہ اس چھ زیادہ دنیا محبت غالب گومت اس لیے نمازن من چھ دنیا سوچن خوابس من چھ دنیا سوچن وتی اسو پکند دنیا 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 ام سید کو نقصان تے سٹھا کیا جی حب دنیا راس کل خطیت ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا محبت پرت کن گن ہوک مول پرت کن گن ہوک دنیا کی محبت موجب انسان رشوت رٹن دون لچھن چھس یڑ لچھس چھس یڑ کی کیا سمجھو میں نبرم نفر اکھ دون میں 6,000 روپے تنخواہ شر چھم شہ کر چھم ژور چھم کوڑ تو زم لڑکہ 6,000 تنخواہ کر سس مے ون تو شچی غربت چھس مگر بہرحال پکناون 6,000 پٹ کم کزن پٹ مے ون تو یم 6,000 آسن کر تمی چلنا کم کی ہاں چھان دسل تے زیاد کو جا 6,000 روپے نیون دوس بیس چھٹی تہ مزہ تتنا تنخواہ ژٹن تو ہمیں چھ ڈس لچھ دون لچھن پہ یڑ کھسن تیل سہ رشوت رٹن خبر کوتا زین حلال مگر تس سی کیا حرام تہ مسن سری ڈاکٹر صاحبان نی مگر بہرحال اکثریت تہذ تم لکھن نسخہ تہ تر رٹن پونس رٹن نا تم رٹن تت پتہ لکھن ٹیسٹ کیا تر تہ رٹن پونس پتہ لکھن تمے کمپنی ہند دوا یہ کمپنی والے تمس کی دن بدل کمپنی لکھنے کی گو سچن صرف پن فائدہ بیمارس وچن فائدہ سہ لکھی نی کمپنی سوال پودہ گھنٹہ